سردیں ہون ءِ جو۔ آئی ءَ گپڑے دیر گوستگ ات کہ زر ءِ لاپ ءِ روانی کچ ءُ ماپ کنگ ءَ داں شزاری ءِ سیمسراں سر بیتگ ءَ۔ بلے دنیگا آئی ءَ وتی لاپ ءِ، وتی جند ءِ لاپ ءُ روتانی آبات کنگ ءَ ہچی دز نہ کپتگ ءَ۔ آ تکانسری ءُ بے تاہیری ءِ چوڑاں سر ءُ چیر ات کہ کدی منارا شکارے دپ بہ کپی ءُ من پہ وتی گژن ءِ بے چاڑیں آکر جتیں زر ءَ ایمنیں ایراتے سازت بہ کناں۔ آ یک نوک ازام ءُ زرنگیں گری پٹنے ات ءُ ساوڑ ءِ بے سریں آپانی جہلانکیاں گردگ ءَ ات۔ زر ءِ سوریں آپانی اندر ءَ بازیں اوژناگ ءُ سر ءُ کپ ءِ سوب ءَ آئی ءِ ہالیگیں شکم ءِ تہا دردے پاد اتکگ ءَ۔ چوناہا پٹن ءَ لہتے کسانیں ءُ مزنیں گیم ءُ ماہیگ دیستگ اتاں ءُ آہانی گرگ ءِ جہد کتگ ءَ، بلے آ چہ رپتار ءُ رواج ءَ چہ گری پٹن ءَ باز تیز اتاں، پمشکا آ آئی ءِ دپ ءَ نیاتکگ اتاں۔ آئی ءَ دراجیں دمب ءَ گوں دوئیں ارگیں کنٹگاں آئی واستا ہچ کت نہ کتگ ءَ، بلے دنے ساہت ءَ امیت ءِ زرگوات ماں آئی ءِ زرد ءَ شیکگ ءَ ات۔ آئی ءَ وتی ڈیل ءِ بند ءُ بوگانی ترہینگ ءَ وتارا زمین ءِ دلبند ءَ دراج کتگ ات ءُ لہتے دمان ءَ رند وہدے کہ آئی ءَ وتی چم سرپینتگ اتاں ءُ پہ شکاری ءِ شوہاز ءَ راہ داتگ اتاں کہ آئی دیدگاں گلوانی بلاہیں مچی یے دیست۔ آ وتی وتی بانزل ءُ دمب ءُ پراچکاں سرینان، اوژناگ کنان ءَ ہمائی ءِ نیمگ ءَ آیگ ءَ اتاں۔ گلوانی رم ءِ گندگ ءَ گری پٹن ءِ چماں دروک آورت۔ گلوانی چماں نیایگ ءِ نیمون ءَ آئی ءَ وتی جان گوں زمین ءَ یک کت ءُ سجہیں سر ءُ پری داشتاں۔ گوں وتی سرجمیں دلگوش ءَ گلوانی چارگ ءَ دلگوش بیت ءُ جیڑگ ءَ ات، من نی باید بے ہچ مہ باں ءُ گلوانی اے رمب ءِ توک ءَ یکے الم پتایاں۔ من اے بری اگاں چریشاں یکے ہوں جت نہ کو، گڑا بزاں منی واستا زند ءِ جلار ءَ جتا۔ انچو کہ گلوانی رم آئی ءِ نزیک ءَ اتک، گڑا آئی ءَ گوں ہژاری ءُ اشتاپی ءَ چہ جہل ءَ دیم پہ برزی ءِ نیمگ ءَ وتی پتنیں بانزل سرینتاں ءُ گوں تیز رواجی ءَ گلوانی رند ءَ بوتک۔ آیانی یکدم نزیک ءَ رسگ ءِ شرت ءَ آئی ءَ وتی دمب یک پزوریں گلوے ءِ نیمگ ءَ شہار دات۔ آئی ءِ دوئیں چہ زہر ءَ لیتاریں تیزیں کنٹگ گلو ءِ پہنات ءَ ہوالہ بیتاں ءُ گلو ءِ ہوش گوں آپ رشت ءِ پجی ءَ شت۔ گلوانی مچی ازت، آیانی تپاکی پٹن ءِ یکیں ارش ءَ شنگ ءُ شانگ کت ءُ یکیں پزوریں گلو کہ پٹن ءِ کنٹگ آئی ءَ مان اتکگ اتاں، سر سر جنگ ءَ ات۔ آ گوں وتی شکار ءَ آستو آستو زر ءِ جہلیانی اندر ءَ ایر کپان بیت۔ آئی ءِ گرگریں کنٹگ گلو ءِ پہنات ءَ انچوش گت اتاں کہ نی آیانی درآیگ تو بگوش کہ دروگے ءَ۔ پٹن وتی باجبری ءَ چہ گل ءَ ریک ءَ، بلے آئی ءِ کنٹگ ءِ زہراں گلو ءِ سرجمیں گوشت ءِ تہا سوچک ءُ تورشت ءِ آسے روک کتگ ءَ۔ آئی ءَ زبان پر بیت۔ گلو، آہ، تو چو پرچے کت؟ چیا سوزمان ءِ دوزہیں انگر منی اندر ءَ کشتاں؟ پٹن، ادا زند ءُ مرک ءِ دو مول ءُ راہبنداں۔ یکے ایش کہ وتارا دگر ءِ سیرلاپی ءَ ندر بکن، دومی ایش کہ دومیگ ءَ وتی شد ءِ جلاں دور بدئے۔ وتارا پہ دگر ءِ سیرلاپی ءَ شنک کنگ ءَ کمو دیم ءَ در کئیت ءُ دومیگ ءَ ایر برگ ءَ ہرکس ساجو ءُ واہگدار انت۔ گلو، تو پرچہ منی بابت ءَ ہمے پگر نہ کو؟ من ہوں وتا دومیگ ءِ ایر بروک ءَ سرپد باں۔ پٹن، اے واہش ءِ توام کنگ ءَ زور ہم لوٹی۔ من چہ ترا زورمند ءُ تمرد تراں ءُ اگاں من ترا یل بداتیں گڑا مرگ ءِ لیڑ ءَ منا وتی ارجان جتگ ءَ۔ منا زند لوٹی۔ پرے واستا تو لاچار ئے کہ وتی ہستی ءَ پہ منی شد ءَ شات بکن ئے۔ گڑپ گڑپ چہ گلو ءِ دپ ءَ آپ ءِ مزن کسانیں بربڑو در اتک ءُ پٹن ءِ دلبند ءِ پکش گپت۔ گلو، پہ اے مراد ءَ ترا دگہ ساہدارے دست کپت کن، تو کہ وتارا زوراورے لیک ئے۔ من ءَ یل دے کہ مرچی ما سجہیں نریں گلو وتی مادگانی امبلی ءَ دیم پہ کندو ءَ روگ ءَ اتیں۔ و اودا مئے مادگ وتی وتی ہیکاں ریچان کننت و ما درائیں نر ہما دانکلوئیں ہیکاں چہ وتی گلاں پر کنیں و پدا داں ہیکانی چک بئیگ ءِ ساہتا ما نر بے ورد و وراکا آیاں ساٹیں۔ بلے آ، اپسوز تو چونیں زوراکی ئے۔ من اے پزوری پہ تئی گومیں رستری ءَ نہ ترازتہ۔ وتی آچیں تیراں در کن چہ منی آزگیں جان ءَ۔ منا زندگ بئیگ ءِ موہ بدئے۔ منا پہ وتی آہوکیں پدریچاں زندگ مانگی ایں۔ ماں منی دیدگاں زند انچو براہدار ایں، انچو کہ تو ئے مارئے۔ پٹن۔ نی من کسی واہگ ءِ پدا وتی کنٹگاں چہ تئی جان ءَ در کت نہ کناں۔ منا سک لذت رسگا ایں۔ دمانی ءَ رند من تئی اے پزور و چرپیں گوشت ءَ مزہ ءِ سرا سبک سبک ءَ وران کناں۔ منی شد ہلاس بیان بی و منی اندر ءَ توان و طاقت آیان بی و تئی ہستی چو آپا بیان بی۔ پٹن ءَ پہ وشی و مستی ٹہک دات۔ بلے گلو بے نپس و کمزکت بیان ءَ۔ گلو ءَ ہوں سئے سلاہ گون ءَ، سئے سکیں کنٹگ پر ءَ۔ آ ہوں جہد کنگا ءَ کہ کدی من ہم وتی تیراں پٹن ءِ دلبند ءَ بگواراں۔ ساہ ءَ زورے سندے۔ گلو ءِ پہنات ءَ سردیں ہون ءِ یک بارگیں لکیرے بجان ات، دریا ءِ اندر ءَ تالان بیان ءَ۔ آئی ءَ پردردیں و ارمانی ئیں گالواری ءَ گوں پٹن ءَ درائینت۔ گلو، آہ، تو ٹاک دئیگا ئے و منی اندر ءَ آس چہ جمبلاسکیں۔ تئی اے مزنیں جون ءِ گیابان ءَ رحم ءِ یک اجگیں نیالے ہوں نہ رستہ۔ پٹن، منی کسی ءِ سرا رحم کنگ المی نہ ایں۔ من زاناں کہ باندا منا ہم یکے ہمے درچ ءَ مرگ ءِ کڈو ءَ چگل داں۔ گلو، تو مارت کن ئے کہ ہما ساہت ءَ ترا چنکت درد بیت، تو چنکت تلوس ئے، منی تورشت ءَ بہ مار و منا آجو کن چرے سوزمان ءِ کہریں لذت ءَ۔ پٹن، اے مارشت، اے تورشت، اے مرگ ءِ تام ایوک یکبرے مارگ بی و چہ ایشی ءَ پد ہمک ساہدار چہ کلیں مارشت و تورشتاں مدامی آزات بی۔ من پیسر چہ ساکندن ءَ آئی ءِ لذتاں پہمت نہ کناں۔ گپ کہ آجوئی ءِ بی، گڑا وہدے من آجو باں، نی تو آجو بیت کن ئے۔ تو چہ مرگ ءَ و من چہ زند ءَ۔ گلو، بلے، بلے زند یک واہگے۔ او مرگ؟ پٹن، مرگ یک لاچاری یے، او لاچاری اژدری انت، توری تو بہ بئے یا کہ من۔ پٹن دل ءِ تبا کندگا ات و ہمے دمان ات کہ گلو ءَ وتی ہستی ءِ گڈسری زوم و زکت یکجا کتاں، وار وج کت و وتی بڈ ءِ تیزیں کنٹگ پٹن ءِ لاپ ءَ ہمودا کہ آئی ءِ جگر انت، ہمودا گت دات۔ پٹن ءِ جبین ءِ دریا ءَ توپانے چست بیت۔ آئی ءِ کندگانی پٹن ءِ جبین ءِ دریا ءَ توپانے چست بیت۔ آئی ءِ کندگانی اوتاگ سست۔ آئی ءَ پہ واک وتی ہردوئیں بانزل سئے چار رند ءَ آپبند کتاں، پدا اے دیم آ دیم ءَ سر چنڈینت کہ گلو ءِ کاٹاریں کنٹگ چہ آئی جگر ءَ کزا بہ بی، بلے گلو ہمودا میھ ات۔ شکاری ءَ شکار جتگ ات و شکار ءَ شکاری و سہر سہریں سردیں ہون ءِ دو جو زر ءِ باتن ءَ مثل مار ءَ شیپ گران اتاں۔ پٹن چہ سوزمان ءَ چیہالاں گلگل کنگا ات۔ پٹن، آہ ڑے، تو ہوں منا جت۔ گلو، ادا ہر یکے دومیگ ءِ ملکمیت بیت کن۔ ہمودا کہ تئی دروریں بے بزگیں رسترے در کئیت، ہمودا منی ڈولیں سرمتابے ہوں پاد کئے۔ پٹن، من مرگایاں، آ، وتی سگار ءَ چہ منی جگر ءَ کش، بلے کن کہ مرتگاں۔ گلو، من ہوں چہ ترا ہمے لوٹ کتگ ءَ، بلے تو، آہ، تو منی درد نہ مارت۔ نی تو مارت کن ئے کہ چہ جان ءَ ارواہ ءِ سدگ چینچو گران انت۔ پٹن، تو منی گژن ءِ آس توسینت کت کتگ ءَ، بلے من و تئی درد ءَ نہ وراں۔ گلو، من پہ ہمے نیمون ءَ ترا جت کہ منی اے پزوری تئی گرکیں دنتانانی شیرکنی ءِ سوب جوڑ مہ بی۔ نی من ہم ملکمیت ءِ وردن بیاناں۔ او تو ہوں سکرات ءِ تام و درداں بمار۔ من و تو آجو بئیگا ایں چہ شد ءَ و چہ زندمانی ءَ مدامی۔ گلو ءِ توار انسران بیت۔ بازیں گر و چیل و ارجن و مانجنی ءِ سوب ءَ گری پٹن و گلو شکار و شکاری سک نزور و بے زند بیتگ اتاں ءُ پہ بے وسی مرگ ءِ بے گوازیں کڈو ءَ ایر کپگ ءَ لاچار بیتاں۔ دوئینانی زند ءِ تیاب ءَ مدامی آلاڑہ جتگ ءَ۔ چہ آپ ءِ ترندیں رہشت ءِ زور ءَ مرتگیں پٹن ءُ گلو لیٹ ورگ ءَ اتاں۔ چہ دوئیں مان ہڑتگیں جوناں شرپ ءُ ریشال بجگ ءَ ات۔ لہتے کسان کسانیں ماہیگ پہ آیانی ریشال ءِ چشگ ءُ چرنڈگ ءَ کش ءُ کراں تر ءُ مان تر ءَ دلگوش اتاں۔ ہمے وہد ءَ یک بلاہیں نرمانی پاگاسے درپان وتی گلاں پچ ءُ بند کنان، مرتگیں گلو ءُ گری پٹن ءِ ریشالاں گل گل کنان ءُ وتی شد ءَ دلبڈی دیان اتک ءُ سر بیت۔ کسانیں درائیں ماہیگ چہ نرمانی پاگاس ءِ بیم ءَ دیر تتکاں۔ آئی ءَ ہونانی ریشال ءِ وشیں تام ءَ پیسر ءَ چشتگ ءَ۔ نی کہ آئی ءَ ریشال ءِ سرچمگ دیست، گڑا آئی ءَ رسگ ءَ وتی دپ پچ کت ءُ پٹن ءُ گلو ءِ جون یکپاریگے ایر برتاں۔ سری پہ دابے چنڈینت ءُ لڈان ءُ ملان ءَ مستی کنان ءَ گوں آپ ءِ رشت ءَ دیم ءَ روان بیت۔